ائتدی بیر پیر اشارت کی، حق نورو ایله اولاجاق کؤنلون اؤوو آینا تکی نورانی. بیر عؤمور گؤزلر اویاق قالدیقجا یاتدیم بسدیر. اؤزون دئدین کی، من اویاغام، دئدیم، گؤز آچیق یاتماغا اویاقلیق دئیرلر. بیر عؤمور گؤزلر اویاق قالدیقجا یاتدیم بسدیر. یار گلیر، هو دئگینن، سوسله‌گینن ایوانی. باغلادیم قال اوزونه هاله قاپی آچماق اوچون. باغلادیم قال اوزونه، قال مقال. باغلادیم قال اوزونه هاله قاپی آچماق اوچون، جسمین آخسار باخیشیندان آچیلان پنجره‌نی. وئرمه‌دیم بیر داها سؤزسوز سؤزه میدان، سوسدوم، لال اولدوم. باغلادیم سؤز اوزونه حالی پوزان حنجره‌نی. بیر الی مین بیر ائدیب قلبی سوپوردوم مندن. ایندی اول گرک قلبی تمیزله‌نه. بیر الی مین بیر ائدیب قلبی سوپوردوم مندن، منیتدن. غیردن خالی اولان قصریده منسیز یاتدیم. بو قرآندا دئییر کی، حضرت موسایا «فاخلع نعلیک یا موسی، هذا واد مقدس طوی». بو یا واد مقدس، باشماقلاری چیخار. بورا بدون غیر گلنده. بیر الی مین بیر ائدیب قلبی سوپوردوم مندن، غیردن خالی اولان قصریده منسیز یاتدیم. نئجه یاتماق کی، بو منسیز، بویاسیز یاتماقدان دونیالار دونیاسیجان شنلیک، اویاقلیق تاپدیم. اورادا، ایندی او مجلسده. اورادان نوردور سنی اکرام ائله‌ین، ساقی نور. اورادان نور باده‌سیدیر کی، سوزولور گؤزلردن. اورادا فیکرین پری‌سی سنده دئییل زندانی. اورادا من-من سؤزو یوخدور، سیلینیر سؤزلردن. دیز-دیزه اورادا چاتیبسان، قیشی سووموشلارلا عؤمرون، باهارین، هامیسینی تبدیل ائله‌ییبلر و یازا تبدیل ائله‌ییبلر. قیش یوخدور دا. کامل‌لر مجلسی، یعنی. دیز-دیزه اورادا چاتیبسان، قیشی سووموشلارلا. اورادا قیش یوخدور، پاییز یوخدور، باهاردیر، یازدیر. اورادا سؤز مرکبی آخساردیر، باخیشلار دانیشیر. مولانا دئییر: «الهی جان را تو می‌ده آن مقام، که در آن بی حرف می‌روید کلام.» اورادا سؤز مرکبی آخساردیر، باخیشلار دانیشیر. اورادا کیپریک چالاسی زخمه‌دیر، گؤزلر سازدیر. الدن نور قئیچی‌سی، شمس اورادا سنه خرقه بیچیر. خرقانی بیچیلن خرقه‌نی نور ایله تیکیر. شیخ اشراق ایدی بو وادیده آز یاشلی کبیر. شیخ اشراق 33 سنینده شهید اؤلوب، ولی کبیردی واقعاً. شیخ اشراقدی بو وادیده آز یاشلی کبیر. بو او قالیچه‌دیر، ایلمه سالانی مولوی‌دیر. محودیر اورادا هامی، حقده اولوبدور فانی. اورادا قیشسیزدیر عؤمورلر، توکنیب قیشلیقدان. اورادا سنسیز یاشاییرسان، سنه یوخدور میدان. یاغمامیش اورادا بیتیر، یوخدور خبر قیشلیقدان. ساغ اولاسینیز. باشینیز آغریماسین.